ንጨጉርና ዘይጎድእ ድሰማምዖ ሕብሪ ከመይ ጌርና ናቹራል ዝኾነ ተፈጥሮ ኣብ ገዛና ሕብሪ ነልክዮ ወይ ሕብሪ ነስትዮ ጨጉርና ህስስ ዝበለ ሕብሪ ብሕልፊ ንፈቱ ከምዚ ናተይ ሃሳስ ብራውን ወይ ከዓኒ ከምዚ ህስስ ዝበለ ኣብ ፀሓይ ወይ ኣብ ብርሃን ክትከውን ከለካ ድምቕ ኢሉ ዝረአይ ፅቡቅ ሕብሪ ኬሚካል ዘይብሉ ሒና ጌርና ግን ምስኡ ሓዊስና ከመይ ጌርና ጨጉርና ሕብሪ ከም ነስትዮ ከርእክኒ ከምዚ ናተይ ትፈትዋ ትኾንክን ሓሳስ ህብሪ ምሳይ ፅንሓ ስጋዕ መጨረሻ እዛ ቪድዮ ተኸታተላ ኢኽን ሰናይ ምክትታል። እምበኣር ነዚ ሕብሪ ክንሰርሕ ዘድልዩና ነገራት ቀይሕ ስር ቀይሕ ሱር ትኽክል ሰሚዕክና ንልኽን ቀይሕ ሱር ማለት እዩ። ቀይሕ ሱር ጌርና ወይ ከዓ እዚ ቢትሩት ዝበሃል ብኢንግሊሽ ማለት እዩ ምስሒልና ጌርና ነስካፌ ቡን ሓዊስና ከመይ ጌርና ከምዝሰርሖ ክርእክኒ። እዚ ከዓኒ ናይ ተፈጥሮ ሒና እዩ ናቹራል ዝኾነ ወላ ሓንቲ ኬሚካል የብሉን ሒና ኩላትና ንፈልጦ ኢና። ብሕልፊ ኬሚካል ዘይተሓወሶ ፀሊም ብራውን ዘይኮነ ሒና ብጣዕሚ ፅቡቅ እዩ። ምስኡ ከዓኒ እዚ ቀይሕ ሱር ጌርና ክንጥቀሙ ከለና ከዓኒ ብጣዕሚ ዝበለፀ ውፅኢት ኢና ንረክበሉ። ናይ ጨጉሪ ሕብርና ከዓ ብጣዕሚ ህስስ ዝበለ ብራውን ወይ ከዓኒ ከምዚ ናይዚ ቀይሕ ሱር ማለት እዩ ህስስ ዝበለ ሊላ ብሕልፊ ኣብ ብርሃን ክትኮን ከለካ ኣብ ፀሓይ ክትኮን ከለካ ሕብሩ ደሚቁ ዝወፅእ ፅቡቅ ዓይነት ሕብሪ ዘለዎ እዩ ዝህበና። ኣነ ኬሚካል ሕብሪ ኣይፈቱን እየ። ብዙሕ ግዜ ከዓኒ ከምዝታት ገይረ ጨጉሪ ሕብሪ ከስትየ እየ ዝፈቱ። ሓደ ግዜ ሕብሪ ተለኸየ ነይረ እሳ እውን ፅቡቅቲ ሕብሪኣ ሊላ ነገር እያ ትበካ ማለት እዩ። ግን ኬሚካል ምዃኑ ኣይተርፎን እዩ። ስለዚ ኣብ ገዛ ከመይ ገይረ ባዕለይ ናቹራል ገይረ ከዓኒ ከም ጨጉረይ ሕብሪ ከም ደስትዮ ከርእክን እየ ማለት እዩ። እምበኣር ነቲ ቀይሕ ስር ወይ ቀይሕ ሱር ድ ዝበሃል ንዕኡ ከዓኒ መጀመርያ ነቐርፎ። እዚ ዘይበሰለ እዩ። እቲ ዝበሰለ እንድሕር ጌርና ብዙሕ ፈሊሑ ክበስል ከሎ ፈሊሑ እቲ ሕብሩ ስለ ዝጠፍእ፣ እዚ ግን ኣብኡ ከሎ ብጥሪ እዩ። ንዕኡ ከዓ ቀሪፍና ከምዚ ጌርና ንመትሮ ሕጂ ከ ከምቲ ጨጉሪና ምንውሑን ምብዝሑን እዩ። ኣነ ክልተ እየ ተጠቂመ ዘለኹ። ንክልቲኡ ከዓኒ መቲረ ኣብ ማሽን ከዓኒ መጥሓኒት ናይ ሽጉርቲ ድያ ናይ ጁስ ድያ ኣብኡ የእቲና ከዓኒ ንጥሕኖ ማለት እዩ። ሕጂ ንምንታይ ኢና ንጥሕኖ? ፀሚቕና እቲ ማዩ ስለ ንወስዶ። እቲ ማዩ ከዓኒ ነቲሒና መበፅበፂ ይኮነና። ብጣዕሚ ፅቡቅ እዩ። እዚ ኣነ ካብ ህንዳውያን የተማሂረዮ ከምዚ ገይረ ነን ጨጉረን ሕብርታት ዝህብኦ ሕብርታት ዝለኪኦ ብጣዕሚ ፅቡቅ ጨጉርና ባዕሉ ሶፍት ይገብሮ ሪላክስ ይገብሮ። ሕጂ ከምዚ ትሪኦ ከምዚ ጥሒነዮ ኣለኹ ኣነ ቁርብተይ ኣፀቢቐ ጥሒነዮ ኣለኹ። ኣፀቢቕና ተዘይ ጥሒናዮ ፅቡቅ እዩ። ንምንታይ እዩ ኣፀቢቕና እንድሕር ጥሒናዮ ኣብቲ መዝቆቂና ካብቲ መዝቆቂና ይወፅእ ማለት እዩ። ሕጂ ትማዩ ጥራሕ ስለ ዘድልየና ኣፀቢቕና ኣይንጥሓኖ ከምዚ ደቂቅ ሽጉርቲ ንገብሮ ከምኡ ንገብሮ ማለት እዩ። ድሓር እቲ ማይ ከዓኒ ኣብ መንፊት ወይ ከምዚ ኣብ ጨርቂ ከዓኒ ፀሚቕና ነውፆ ማለት እዩ። ሕጂ እቲ ማዩ ፀሚቆ ውፅኦ ኣለኹ ኣነ ክልተ እየ ተጠቂመ ጨጉረይ ሓፂር ስለ ዝኾነ። ሕጂ እንታይ ኢና ንገብር? ኣብ ድስቲ መፍልሒ ክንስክትቶ ስለ ዝኾና ምስኡ ከዓኒ ነስካፌ ይጥቀም ኣለኹ። እዚ ነስካፌ ከዓኒ ብጣዕሚ ፅቡቅ እዩ። ብጣዕሚ ብሉፅ ዝኾነ ዓይነት ነስካፌ ቡን ማለት እዩ ዝኾነ ዓይነት ነስካፌ ክንጥቀም ንኽእል ኢና። እዚ እንታይ እዩ ነቲ ጨጉሪ ወዚ ሂቦ ብልጭልጭ ክብል እንደገና ከዓኒ ከንዲሽን ይገብሮ ጨጉርና ከምዚ ዕርጭጭ ከይብል ሶፍት ይኸውን። ምስኡ ከዓ ከምቲ ዝበልኩኩን ወዚ ሂቦ ሕጂ ቁርብተይ ፈለክለክ ክነብሎ ኢና። ኣብ ሓዊ ከምዚ ጦቅ ኣይነብሎን ኢና። ሓንሳብ ጥራሕ ከምዚ ፈለክለክ ምስ በለ ከዓኒ ኣጥፊኢና ጋዝና ክነዝሕሎ ኢና። ሕጂ ኣነ ተጠቂመሉ ዘለኹ እዚ ናቹራል ሒና እዩ ካብ ኣማዞን ገዜ እዮ 100 ግራም እያ እዚኣ ብጣዕሚ ንእሽተ እያ። ን100 ግራም ከዓኒ 14 ድ 15 ኤሪ ከፊለሉ ናቹራል ስለ ዝኾነ። ሕጂ እዚ ናይ ዓዲ ሕብሪ ካብ ሱዳን ዝመፅእ ሒና ብጣዕሚ ፅቡቅ እዩ። ከምኡ ተረኪብና ፅቡቅ ወይ ከዓኒ ከምዚ ኣብ እንዳ ቱርኪ ገለ እውን ይርከብ እዩ። ሓደሓደ ሒናታት ብሰማማዓና ዓይነት ሒና እንድሕር ኣሎ ብጣዕሚ ፅቡቅ። ኣነ ግን እዚኣ ስለተጠቀምኩ ቅድሚ ሕጂ ካሊእ ዝጥቀም ነይረ ኣይረከብኩዎን። ንሎሚ ግን እዚኣ ኣዚዘ ወላ ሓንቲ ፀሊም ኣይኮነን እዚ ብራውን ኣይኮነን ናቹራል እዩ።
ولا حنت حبرية يبلون مالتيو سلازي تي كاي سور جيرها اني ك كحوا وسي مالتيو كم زتريو او كم زخوينو لو من البعض عنكر عنكر الزبالة قال خي هلو بمانكا جيرنا نعو حمشيش حمشيش نبلو لحري نتزز حالة مايكا اني نايتي كاي سور بو جيرنا هاني كن بتوينا مالتيو وي كنا بعطوئينا كاسن دابلنا حوسوس نبلو بتعمل تبعو زهبنا بتعمل تبعو تعيد هبري تبعو لو ما عندي ملحسة عبين لو بتعمل تبعو تعيد زهبنا كن حنساب زي كونة بحنساب فريز بالي حبري هبنانيو تبعو تعيد حبري خنركب كن دقاقم ولنا أب ورحي كل التسلس تجيزين دحر كم زجيرنا تتأكمنا بتعمل تبغ حبري يزهب لنا بتعمل بتعمي سقاب سب حبري دي خلا خفي يج أجرخي سقاب زبلنا يزخون مالتي كاب كيميكال كم زحنا جيرنا تي كأي حصور تخنة نمجموعيو زحنا هاني ناتشورالي ولا حنتي كيميكال يقولون تي كيميكال كاب دقة جزينا حبرنا نلخيو دقة جبنا خنلخيو خلنا أنت يزخون أجرنا يسبابر يدر كأني مسوخاني شبتي يمتلقى مالتيو سلازي أبغى زخم زجرنا نتنقى حجي لمين يقبر له اللهو كله حواوي سمس ودا أخو لمين قرب فرق لمين تسمو عبيلة جير له حدا منك ويكل تمنك نايت أو لا يزهون تبغى جير نحصل لمين كأم تعيز قبره فرفر عند حرا لنا زي سحين عند حر كوينو قربتنا خاني أنت عايزين أي دان برف كل عند حرا لنا يحط بلنا يترلنا كم خاني نتشغرنا تبغى وتزيد هبو خمزي شين بلتش بلتش وسكو هلو خاني يقبرو مالتيو حجزي كمز حواوي سنايا لنا شفينا خاني نحادي ليتي كنو حدرو إنا فقن بالعلى درق كيب لنا كوربتي كمزي أفسس كنو بلولو إنا من انتان كي نكت دحار نقهو نوي نتباحيتو مالتيو حادي ليتي خا حدرا لو تخي إلنا قلتا ليتيون ندحر حاديرو زيادة حبر خاني يتبغ لنا تزيو كوينو قن حادي ليتي أخوليو كمزي بلاستيك شفن كنا بقول لنا عب مقطع خنا بوتها عني كنا قمت لنا جن كين رسع عب حاتيننا خنا بقعز لنا عب جمة تبغ أيكونن عب حاتين كمزي تجرنا يا خاني تبغ يوها هذا لنا ما دتشو بج عب مقطع بلا بوتا كحد رأي نتبحي تنجو خاني ويد حرق أتريكا كمزي تعملنا كنت كموينا حجي جغري حاتي بيو اللهو جغرنا كن حاتي بور لنا عبصوري قربتنا نتقامو جغري تبو جيري حاتي بي عنكي تأيو اللهو زيتو خهلوه يبولون فليس زي كن تقام كلنا زيتي بفوتسن كهلوه يبولون عبصوري جغري ترحينا خن لخيون خيل حجي تبو جيري حواوي سيو اللهو حادي لي تحاديرو اللي لكني تادي لي خن كخل تالي تخد حدرو تخيلي خن حجي ناي قزا تشرت جيرنا هاني زي قمبارنا قلقي حزكي كيح كم زي فازلين كن لخينا كله مالتيو بدحريت جنبرنا ازننا كله تبكيرنا فازلين لخيو دحرم تايت فازلين اي حزنيو قوانت خنقبرينا مستي حين نازمة قوانت نيرو سو كن قجفوني حجينا يقزا قوانت زلني جيرا مالتيو جوغري نكوه دسي اي حاتي بيو نقيتو طب ونقيتو لو ابتصوري جوغرينا نقبرو بشامبو جيرنا حاتيبنا كبعات زيتي غالي رسحات ندحرالو كنا القصول لنا حجي بما أخل في جمر آني زر طب طب كيبل أما أخل أبولو نداخلو لكم داخلو لكي إكلا خيو مالتيو إزخ آني طبو سيستم كوينو رخي بيو بحل فخانا وحج أغرين نحن حاتير جاغر قاتس أغامي بلنا نوحج أغرين نزال لكن كومو ندحر جير كن ون دا تمتن كا تلاقي أو مالتي زنتايو تطب عيب لكاني وزار تطب عيب لني مالتيو تصفف على خاخيا خاني يخوان لكا تبو جيرنا نخلو كن لخيو لنا حجاني 100 جرام تلاحي تتاكيمة ندحر جاقورنا نوويحن بزوحن كوينو خاني ككمتي جاقورنا خاني جميتنا نتقام مالتيو تبب زحنا يو يحيش كابنا وحدو حج كله كم زجيرة طب ولا خير له من البات كم زقور بمساج كبر كبر نبلا عم أخذ زيت له خير كي كله سقاب لا عليه شاف طب جيرنا كم زي نلخيو حج زيت له خير عب كرميت جلند حرالو طب جيرنا هانعو كله نبات حوم على تيو حج كل أخيلاتنا عايزة ولا حنتي أي ترفتها
كمزيات رئاءة كلها ودي ايه يالهو بتعمل زحل ليلو خمان دس بلكا بقربتك كمزي تريقو تصبق تلخيلو ولا تحبري يرأي بحل في أبتحاي كون كله بتعمل متقلل زخون حبريو أبتحاي حجي تصبق برهان سلزي اللي كتريقو عاي تخيلنها أبتحاي قل تحبري كتريقو تخيلها هجي بلاستيك جيرنا خمزي كنشوفونو إلا مستحيل نازم تت بلاستيك يا زيها كم زي عينة بلاستيك قلنا قدن كدلين نايم كم زي مسكبر كله خاني اندقنا زي نايم مقبي فريش بلاستيك مشفني نسو خا جيرو لو مالتي زيادة طبق إلو ما انتان مغت كسحب مالتي دحراي كعب ربعته سقع حموش تسعات كنا تصنحو قلنا أبجوغرنا زي ناي قدنيو بحادة ملكاي قن طبق وتسعيد كن رئيلو عين خلنينا كاب جوغري ناب جوغري خايفة لاليو ناي قلينا جوغري قلتي هو يحس ناي قلينا خاني يدونجي مالتيو حجي أربعة تسقع حموش تسعات ولا خاو زيادة ون كنا تصنحون قلنا ولا حان تتسقم يلن كاب أربعة تسقع حموش تقاني أزمي حيو اللهو لك خاني مقت بتعامي طبق توها هيدو حجي كحات فيه أبزي أخذ حزان زلكن كي ترسع أفليس دحري كي تتحفها لي كومنت كمينا قال خي تبلاني لك بمايت رحينا نحاتبو بشامبو أي نحاتبو نينا بمايت رحينا نحاتبو نتب بحيتو إنا بشامبو نحاتبو شعو نشعو قن زي حبري ويزي حنا غيرنا كنا حاتبو يبلنان بشامبو أنا بمايت رحي حاتي بيو أوف كورس إذا رفتت دبل نجار الله تري أو تخونا عب كداني زرقف الله ونايتي حنا مالتيو نتبحيتو بشامبو إيزا حاتي بيو مالتيو نزاح حجي تري أعز لخنقن أو خلوها حاتي بيو بماي أنكي تخاني كمزي بايسرا أورب سحب سحب عبيليو ما انتا نتبق تحبري كرأي زي كدا وانتي منكو بي كل تري أو نايتي حنا ريجي فلو نتبحيتو خاني شامبو جيري تبو جيري خاني يحاتبو مالتيو زي تقن لخيون خيلينا ولا حان تتقام يلن مخنياتو كمزي نخدن نخنات حزو نخون كنونو نشعو من البات كي شقرنا زي تقن لخيون خيلينا بشامبو جيرنا نحاتبو قل نتباحيتيو شعو نشعو قل بشامبو نحاتبو نينا بما يلغلي غنات رحينا اتيحينا نتريو مالتيو كمزي تريو بتعام تبو كوينولو تحاي تتهلو قري زلو حجي دبنان بري اب تحاي مرأخو خنيري بستقال النمتن بابرهان يريكنا لخو قل بوزو حاي رأينو أب تحاي قن تبق وطيئتو تريئلو كم تزبال كوخن كااني كدقاق مؤول لكن زحبري حان ساب ترح لخينا تبق وطيئت كن رئيلو عين خئل لنا أنا كم تريئو هس الزبال براون كوينو اللي يالو ويكا أني كم زي أب تحاي كخون كولو كم زي نايتي غي حسر حبر عينتي زمسل قن كدقاق مالو اندحر أبوحي دحر عصر تحامش مالتي أبوحي كل التاقزي ويسالس تاقزي اندحر جيرنا لو خاني تبق حبر إنا نرئيلو إذا خا كيميكال فريو عبد الله إنا ساعات كن لخيون خيلينا حين نايو كوم خانيك أي سوريو سلازي ولا حنتي تسأجم يبلون أنا فتي يقول له كم زي حس زبالة حبر سلازي فتو زي دمق زبالة بيج عاجة لما لتات حاوز مثل عفوتني زي جن ديسنت زخوانة حبري فوكس مالتو زي أت مثل نايلو ما عندي فتي خنا أخذ كونا تصفى جبر نحر فتي خنا شير لايك بلا آخر عبقت علي سجع نرخب كأني تبارخا سنة جيزي تشاو